ئىبنى قەييىم جەۋزىيە رەھىمەھۇللا بىر كىشىنىڭ قىلغان گۇناھلىرىنىڭ ئۇنىڭغا بولغان تەسىرى ھەققىدە توختىلىپ مۇنداق دەيدۇ. بىرىنچىسى، گۇناھ قىلغان كىشى ئىلىمدىن مەھرۇم قالىدۇ. زېھنىي قۇۋۋىتى ئاجىزلايدۇ. چۈنكى ئىلىم ئاللا ئەززە ۋە جەللىنىڭ نۇرى، گۇناھ بولسا قاراڭغۇلۇق ۋە زۇلمەتتۇر. إلهي قد تراكمت الذنوب وما زالت بغفلتها القلوب، وما زالت بغفلتها القلوب. ئىبنى قەييىم جەۋزىيە رەھىمەھۇللا بىر كىشىنىڭ قىلغان گۇناھلىرىنىڭ ئۇنىڭغا بولغان تەسىرى ھەققىدە توختىلىپ مۇنداق دەيدۇ. بىرىنچىسى، گۇناھ قىلغان كىشى ئىلىمدىن مەھرۇم قالىدۇ. زېھنىي قۇۋۋىتى ئاجىزلايدۇ. چۈنكى ئىلىم ئاللا ئەززە ۋە جەللىنىڭ نۇرى، گۇناھ بولسا قاراڭغۇلۇق ۋە زۇلمەتتۇر. ئىمام شافىئى ئىمام مالىكنى يېنىدا كۆرگەن چاغدا مۇنداق دەيتتى: ئاللاھ بىلەن قەسەمكى، ئاللاھ ئەززە ۋە جەللە ساڭا شۇنداق بىر زېھنىي قۇۋۋەت بېرىپتۇ. وإني لأرى أن الله ألقاك في قلبك نورا فلا تطفئه بظلمة المعصية. ئاللاھ ئەززە ۋە جەللە ساڭا شۇنداق بىر زېھنىي قۇۋۋەت بېرىپتۇ. ئاللاھ ئەززە ۋە جەللە سېنىڭ قەلبىڭگە شۇنداق بىر نۇر بېرىپتۇكى، بۇ نۇرنى ئەسلا گۇناھنىڭ قاراڭغۇلۇقلىرى بىلەن ئۆچۈرمە. ۋە يەنە ئىمام شافىئى ئۆز-ئۆزىگە بۇنى ئەسلىتىپ مۇنداق دەيتتى. شكوت إلى وكيع سوء حفظي فأرشدني إلى ترك المعاصي، فإن العلم نور من إله وفضل الله لا يعطى للعاصي. ۋەكىئ دەپ ئاتىلىدىغان بىر زاتنىڭ ئالدىغا بېرىپ، گۇناھلىرىمدىن شىكايەت قىلدىم. ئۇ ماڭا، گۇناھلاردىن قول ئۈز، چۈنكى ئىلىم ئاللاھ ئەززە ۋە جەللىنىڭ نۇرىدۇر. ئاللاھ ئەززە ۋە جەللىنىڭ نۇرى ۋە ئىلتىپاتى ئاسىي بولغانلارغا بېرىلمەيدۇ، دېدى. ئىككىنچىسى، بىر كىشىنىڭ قىلغان گۇناھلىرىنىڭ ئۇنىڭغا بولغان تەسىرى بولسا، ئۇنىڭ رىزىقتىن مەھرۇم قېلىشىدۇر. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. إن الرجل ليحرم الرزق بالذنب يصيبه. كىشى قىلغان گۇناھلىرى تۈپەيلىدىن رىزىقتىن مەھرۇم قالىدۇ، دەيدۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۈچىنچى تەسىرى بولسا، كىشىنىڭ قەلبىدە بىر ۋەھىمە ۋە غەيرىيلىك پەيدا بولىدۇ-دە، كىشى ئۆزى بىلەن رەببى ئارىسىدا، ئۆزى بىلەن باشقا مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا ياتلىشىش ھېس قىلىدۇ. شۇ سەۋەبلىك ھېچقاچان رەببى ۋە مۇسۇلمانلار بىلەن بىرەر رىشتە ۋە دوستلۇق شەكىللەندۈرەلمەيدۇ. تۆتىنچىسى بولسا، ئۇ كىشىنىڭ ئىشلىرى قىيىنلىشىپ ماڭىدۇ. ھەرقاچان قانداقلا بىر ئىش قىلىشىدىن قەتئىينەزەر، ئىشى ئوڭغا تارتمايدۇ. سەۋەبى بولسا قىلغان گۇناھلىرىدۇر. بەشىنچىسى، بۇ كىشى ئاللاھقا بولغان ئىبادەتنىڭ ۋە ئىتائەتنىڭ ساۋابىدىن مەھرۇم بولۇپلا قالماستىن، ئاللاھنىڭ بۇيرۇغانلىرىغا ئىتائەت قىلىش ئىرادىسىدىن مەھرۇم قالىدۇ. چۈنكى بىر گۇناھ يەنە بىر گۇناھقا يول ئاچىدۇ. شۇ سەۋەبلىك بۇ كىشى ئاللاھقا ئىتائەت قىلىشقا قايتالمايدۇ. ئىتائەتكە قايتالمىغانلىقى سەۋەبلىك باشقا ئىبادەتلەرنى قىلىپ ساۋاب ئېلىش قىزغىنلىقى ۋە ھۇزۇرىمۇ بولمايدۇ. بۇنى نېمىگە ئوخشىتىش مۇمكىن؟ بىر كىشى ئاشقازىنىغا زىيانلىق بىر يېمەكلىكنى يەيدۇ ۋە كېسەل بولىدۇ. دوختۇر ئۇنىڭغا، بۇنىڭدىن كېيىن بۇنىڭدەك ۋە ئۇنىڭدەك نەرسىلەرنى يېمەيسەن، بولمىسا كېسەل تېخىمۇ ئېغىرلاپ كېتىدۇ، دەيدۇ. زىيانلىق بىر نەرسىنى يېگەنلىكى ئۈچۈن ئادەتتە يېيەلەيدىغان باشقا ھالال بولغان نەرسىلەردىن مەھرۇم قالىدۇ. بەدەن كېسەل بولغاندىن كېيىن كىشى باشقا نەرسىلەردىنمۇ يىراق تۇرۇشى كېرەك بولىدۇ. ئالتىنچىسى، كىشى تەۋبە قىلىشتىن مەھرۇم قالىدۇ. ھەرقانچە قىلىپمۇ تەۋبە قىلىشقا كىرىشەلمەيدۇ. يەتتىنچىسى، گۇناھلار باشقا گۇناھلارغا يول ئاچىدۇ. گۇناھلارنىڭ باشقا گۇناھلارغا يول ئېچىشىدۇر. بىر گۇناھنى قىلغاندىن كېيىن يەنە بىرسى كېلىدۇ. مەسىلەن، بىر كىشىنىڭ زىنا قىلىشى، ئادەم ئۆلتۈرۈشى، يالغان ئېيتىشى، ئوغرىلىق قىلىش قاتارلىقلار بىر-بىرىگە ئەگىشىپ كېلىدىغان گۇناھلاردۇر. سەككىزىنچىسى بولسا، كىشىنىڭ قەلبىدە ئاجىزلىق پەيدا بولىدۇ. كىشىنىڭ قەلبىدە ئاجىزلىق پەيدا بولۇشىدۇر. يەنى ئىرادىسى ئاجىزلىشىدۇ. ھارام قىلىنغان نەرسە ۋە ئىشلارغا قارىتا ئىرادىسى كۈچلىنىپ، تەۋبىگە كەلگەندە ئىرادىسى ئاجىزلاپ كېتىدۇ. ئابدۇللا ئىبنى ئابباس رازىياللاھۇ ئەنھۇما شۇنداق دەيدۇ. إن للحسنة ضياء في الوجه. كىشى سالىھ ئەمەل قىلغاندا يۈزىگە بىر نۇر بالقىپ چىقىدۇ. ونورا في القلب. قەلبىدىن بىر نۇر پەيدا بولىدۇ. وسعة في الرزق. رىزقى مول بولىدۇ. وقوة في البدن. بەدىنىگىمۇ كۈچ ۋە قۇۋۋەت كېلىدۇ. ومحبة في قلوب الخلق. ۋە ئىنسانلارنىڭ ياخشى كۆرۈشىگە ئېرىشىدۇ. گۇناھ بولسا قانداق بولىدۇ؟ وإن للظلمة سوادا في الوجه. كىشى گۇناھ سادىر قىلغاندا بولسا، گۇناھنىڭ تەسىرى ئۇنىڭ يۈزىگە چىقىدۇ. يۈزى نۇرسىز ۋە قارا بولىدۇ. وظلمة في القلب. قەلبىمۇ قارىيىدۇ. ونقصانا في الرزق. رىزقى كېمىيىپ كېتىدۇ. ووهنا في البدن. بەدىنى ئاجىز، ھالسىز بولىدۇ. وبغضة في قلوب الخلق. ۋە كىشىلەرنىڭ قەلبىدە ئۇنىڭغا قارىتا نەپرەت پەيدا بولۇپ، ئۇنىڭدىن يىراقلىشىشقا، ئۇنى يامان كۆرۈشكە باشلايدۇ. بۇلارنىڭ سەۋەبى بولسا كىشىنىڭ قىلغان گۇناھلىرىدۇر. ۋە يەنە شۇنىمۇ دەپ ئۆتىدۇ. باشقا گۇناھلارنىڭ تەسىرى سۈپىتىدە كىشىنىڭ قەلبىدە گۇناھ مەسىيەتتىن يىرگىنىش تۇيغۇسى كۆتۈرۈلۈپ كېتىدۇ. بىرەرسىنىڭ گۇناھلىرىنى كۆرۈپ قېلىشىدىنمۇ ئۇيالمايدۇ. ھەتتا كېلىپ گۇناھلىرىنى باشقىلارغا تەشۋىق قىلىدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىس شەرىپتە مۇنداق دەيدۇ: كل أمتي معافى إلا المجاهرين. ئۈممىتىمنىڭ ھەممىسى مەغپىرەت قىلىنىدۇ. پەقەت ئوچۇقتىن ئوچۇق گۇناھ قىلغانلار بۇنىڭدىن مۇستەسنا. چۈنكى ئاللا ئۇلارنى مەغپىرەت قىلمايدۇ دەيدۇ. وإن من المجاهرة كىشىنىڭ ئوچۇقتىن ئوچۇق گۇناھ قىلىشىدۇر. أن يعمل الرجل بالليل عملا كىشىنىڭ كېچىنىڭ قاراڭغۇلۇقىدا گۇناھ قىلىشىدۇر. وقد ستره الله عليه ئاللا ئەززە ۋە جەللە ئۇنىڭ گۇناھىنى كېچە بىلەن ياپقان. ويصبح يكشف ما ستره الله عليه. ئەمما تاڭ ئاتقاندا بولسا، كىشى ئاللا ياپقان گۇناھىنى كىشىلەرگە ئۆزى ئاشكارىلاپ بېرىشىدۇ. فيقول: يا فلان، إني عملت البارحة كذا وكذا. ئەي پالانى، ئەي پۇستانى، كېچە مەن مۇنداق مۇنداق ئىشلارنى قىلدىم دەپ ئۆز ئاغزى بىلەن ئېيتىپ بېرىدۇ. 10-سى بولسا، كىشىنىڭ قەلبىگە مۆھۈر بېسىلىپ كېتىدۇ. مۆھۈر بېسىلغاندىن كېيىن قەلبىگە مۇناپىقلىق ۋە نىفاقنىڭ ئورنىشى، ئاخىرىدا كۇفرغا كېتىش كۆپ ئاسانلىشىدۇ. چۈنكى ئۇنىڭ قەلبى ئاللىبۇرۇن قارىيىپ كەتكەن. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. ئاللا ئەززە ۋە جەللە مۇتەففىفىن سۈرىسى 14-ئايەتتە، ھەرگىز ئۇنداق ئەمەس، بەلكى ئۇلارنىڭ گۇناھلىرى تۈپەيلىدىن دىللىرى قارىيىپ كەتكەن دەيدۇ.